waxaa dhacda ruuxan saaxirkii haduu kalsooni shacabiga ka helo inuu shacabiga ihaanaystuu dullaysto. waxaa jiri jirtay oo kutubaha ku qoran magaalo dhan oo nin saaxiri ku noolaan jiray, labada qoys ee isguursadaba baad buu ka qaadi jiray. marka reer isguursadaanba wuu ka warhayaa sida samaanyaalaha oo kale, oo labadaa ruux wuxuu kala dhexdhigayaa rabti, labadii ruux buu kala xidhayaa, sixir buu ku kala xidhayaa. markuu sixirkii ku kala xidho ayaa isagii loo baahanayaa. waxaa la leeyahay reerkii isu fasax, sixirkii uu xidhay buu furayaa, dabadeedna reerka way u salaxmaysaa. caaduu ka dhigtay qoyskii isguursanayaba inuu ka shaqaysto sixirkaa xidho, oo marka dambe isaga loo yimaado dabadeedna uu sixirkii furo. ilaan kalsooni buu ka qabaa shacabkii, dadkiina wuu ihaanaystoo waa dullaystay. marka haddaynu saaxirkii nidhaahno waa ku ogol lahaya sixirkii sixir ku fur, waxaa dhacaysa inuu isagu sixirkiisii adeegsado, dabadeedna markay dadku u baahdaan sixirkiisii inuu furo. lidaalik ma bannaana in dadka loo jabiyo oo loo gumeeyo saaxir shirki iyo gaalnimo ku shaqaynaya. sixirka meel faa'iido leh ma oo ku jirtaa ma jirto, loomana daliishan karo. sixir baa sixir lagu furayaa, min baabi daruura ma soo gelayo. waan u baahday inaan sixiroolo u tago si uu sixirka u furo, baabkaa ma soo gelayo. sababtaan u soo gelayn waxa weeye, sixirka barashadiisa marka horeba shareecadu way maanacday, u tegitaankiisana waa la maanacay. waxaana la inoo sheegay inaanu faa'iido soo hoynin. lidaalik qofka in lagu lugeeyo meel aan faa'iido ku jirin shareecadu ma ogola, waayo waqtigaaga iyo cumrigaaga iyo lacagtaaduba xisaabay la yeelanaysaa. lidaalik in qofka muslimka ah meel aan faa'iido kaga jirin oo ilaahayna tilmaamay in la yidhaahdo dawaa kuugu jirta, rasuulkeennuna calayhi salaatu wasalaam wuu xaaraameeyey in la isku daweeyo shay xaaraama. yaa cibaad allah, tadaawu walaa tadaawu bixaraamin. dhaabahaasaa jiriyo goodiga, addoommadii ilaahay oo isdaweeya laakiin xaaraan ha isku daweynina. ina allaha lam yajcal shifaa'akum fiima xarama calaykum, xadiid kala odhanaya ilaah subxaanahu watacaalaa dawadiinna ma gelinin wuxuu marka horeba idinka xaaraam yeelay. khamriga oo ilaahay inay manfaco ay ku jirto uu tilmaamay, haba yaraatee ayuu haddana isku daaweynteedii xaaraam yeelay. khamriga markuu ka warramaya ilaahay khamriga iyo khamaarka, wuxuu ilaahay qur'aankiisa ku yidhi qul fiihima ithmun kabiirun wamanaaficu linnaas, qul fiihima ithmun kabiirun wamanaaficu linnaas, waxaa ku sugan manfaco haba yaraatee laakiin dhibteedaa ka badan. tii sidaa la yidhi ayaa rasuulkeennu wuxuu yidhi markii la weydiiyey, la yidhi khamriga ma isku dawayn karaa? wuxuu nebigu yidhi calayhi salaatu wasalaam innahaa laysat bidawaa, khamradu dawo ma aha, walaakinahaa daa, ha yeeshee khamradu waa cudur, iyadaaba cudur abuurta, ee khamradu wax dawo ah ma leh. maca annahaa ilaahay leeyahay manaafic linnaas oo yar ayaa ku sugan. marka haddii ilaah subxaanahu watacaala uu maanacay tii manfacada yar lahayd in laysku daweeyo, ka ilaahay inooga warramaysinaba inaan manfaca ugu jirin, in dawo laga dayaa way ka sii daran tahay. lidaalik masalada nushrada la yidhaa, in sixir sixir lagu furaa, waa masale xaaraam ah, waana masale hiil sixirroola ah. shareecaduna sinaba uma ogola in sixirka la adeegsado ama loo tago sixirroole ama daawo laga raadiyo ama sixir kale inuu furo laga raadsado. islaam haddaynu nahay oo laa ilaaha ila allah way nagu qoran tahay in sixirroola loo taga aslan ma bannaana. masalada markaan intaa ku dhaafno inaan sixir sixir lagu furi karin, waxaynu uga gudbaynaa
ضدكن سحرك استعمالا محيك آمن سيهين سيد انتو ذا بضاني سحرك وتجي واركان محيك آمن سيهين سحرك سحر رولياش بدن كودو وحي آمن سيهين علمك سحرك الليلة إنو يهي علم الليلة هذا علم الأرواح تحضير الأرواح استخدام الأرواح وحنان أديك سنين وأرواح بين هذان هاها تمرك قدتك إنا وقشة كان ضدك إن تروح دودي أما هاي لهذان ملائكة إلهي بانو سو حاضرنا أو نلا شقية أما هاي لهذان جن مسلم أيا نو أديكو نلا شقية هاي لهذان سيدي دابا وحي استعمالان اصطلاحات هي اري بحن قفك لاغو دغيو او سحرك لوغا دغيو باب اباحه او بنان او شريعه الهي اني ديدنين اي انت بدن او صويران وانا طريقي او هريي او كلي باني اما او كغوليست ابليس لعنه الله عليه باب اي سحر وليا شددك اوغا دادعيا وحن انو سحر هين علم لدني وعلم حق إلهي لغا غارو او كرامة او ددك قار كود إلهي او سيو أي كورانا يان أما وحانو يدكسنين ملائقه جبريل يا ميكائيل وحاسورنا نيوغو أخري يوان كوسو بندق دونا مركا سحر رولا ياشو كوران ما يان سحر بان استعمال وحي كورانا يان علم إلهي او قيمة بدن او حكمة ابانو استعمالا وانا طريقي ابليس لعنة الله عليه نبي الله ادم وشندا كغصو ساري وحانا استعمالان هذا اللو قروح بدن شياطين الانس والجن يوحي بعضهم الى بعض زخرف القول غرورا زخرف القول غرورا وحي استعمالان هذا اللو قروح بدن او ان كددين ان او آدو قادن ايسو انو يهي شيخ عابد او اللي يقان او كرامل وحو اديك سنيانا واجن اي الشياطين اي السحر وي ابليس با مركو النبي الله آدم عليه الصلاة والسلام دمعين وچنده كسو سارو قيد كي او كمان عي الهي نبي آدم ابليس وحو اوغوت المامي هل ادلك على شجرة الخلد وملك لا يبلى جيد كان إله بايدين كعرون دونا جندا كغبخي دونتان وكفس هادي دونتان مو اورن ابليس آدم وحو كدادعي جيد كان يونو يهي شجره الخلد وملك لا يبلى جيد لغو وارو او بقورتويا ان غومو بينو ان دمانا ان لغو غارو ايو ابخيي وارغو استعمالي فوسوس إليه الشيطان قال يا آدم هل أدلك على شجرة الخلد وملك لا يبلى ما كنت ساقيد آتشنادا كوارتو بغرتو يدادنا آني وليقيد عد عيدو كدعين مركو سيدا كويري حدنا وقاسمهما إني لكما لمن الناصحين وحو أغد أرمر إبليس سوء كالسوني وجهل النبي آدم عليه الصلاة والسلام إن أنوركا أوسوت بيني بين هين وقاسمهما إني لكما لمن الناصحين وحدار أغمري إن أنوغ الناصحين أهي أو دنتين يواناكين أون أن وضو ساسو إبليس كويل النبي الله آدم هدبا قل دلولة هي نقطة الضعف المن نبي آدم أي ليهين وحويان بلن قاديدا بينتا او حدنا حدلدا لقرخيه معان لهوينيو علمي كان سحر كان سيدينو كسو ورناي اساسكيسا iyo gundigiisa iyo seeskiisa waxa iska laha ابليس ابليس نوايا كان بنا ادمي sida loo marin habaabiyo كتبته سحرka dhamaantood hadaad aqrido وحاد قلت جيسا علم جنينو يهي علم اللوبة هي علم فائدة له علم الاستعمال يو
اسم الله الأعظم لغو أوران ما يوحني واسحر لكن وحوي علمي كرامة لغو هلو علمي درجة لغو قارو علمي مخلوقات كوردنا أي كو أذيقيان سيد النبي الله سليمان با أي تيني إنسي إيو شمبرا إيو ضيور با أيو أذيقين علمي غاني وعلمي كرامة إسان وعلمي حق إلهي لغو أقول يهي وعلمي شمبراها أد كل حد لدونتو وعلمي قرآن شد أد كل حد لدونتو وعلمي اسم الله الأعظم كأد كو غاني سوي كورانيان سي آدوكو قانا عدو كتبتو دا إريادي كو قرابان شعلها إناني دين مقشيو وحي أورانيان وأجمع آراء أكثر الحكماء وحي اسكوا فقسيهين أكثر الحكماء حكماء وحي كوضان سحر ولياشا إرقا حكماء استعمالان صاحر كان وحي استعمالان حكيم بيلاهدان علم الحكمة أي إلاهدان علم السحر كان رقا السحر كأقون تقول بدن كود مركا يقو صدا أمرد غيانو ده سحر ما أورانيان أكثر الحكماء بيليهين تدك حكمة بدن بدن كود وحي كوتغين أنه خفي في الأسماء الحسنى وحلقه أسقري أسماء إلهي التي أمر الله عباده أن يدعوه بها أن يدعوه بها أسماء إلهي إلا إن فرئنا نكبر يوتنا إلهي اسمي أعظم كهوكه أسقري بل قال كثير منهم قال بدن أوس يعني حكم هذا كم ذا وسحر ولا يشاء يوجد شيء وحي لهذين وفي إرسال كانوا صعدا والكاس كل اسم منها أسماء ذا إلهي أسماء الحسنى مدكس توحى كهوس قرصون اسم عظيم اسم الأعظم في حق من وافقه وتقرب أو دعا به أو أهليه قف كستو إلهي وافتيو كد عيستو إلهي أقول هذا اسم كاس اسم كستا وأسماء الله كمد الحسنى اسم كلا أو كهوس قرصون أي أشرة أو ضدك إلهي وافتياؤني أي جاران درجة ويهي وحي لهذه المركة وجعلوا لذلك سبعة وسائل هداد ربطو إن هذا اسم الأعظم كا كهوس قرصون أسماء ذا إن هذا جادو اسم كستبه اسم بقى كهوس قرصونه تدبه ودميت أم بكو جينيس تدبه مثلا هذا كل دقن تدميت أهان اسم الأعظم كواد هليسا واند كرامه بيسا قول كاجونا وامل مر بيرهذين بل هذا بقى اسم الأعظم كان قرصون ردابها وكل حشرة عن أجنو يقف ونقول يقف اسم الأعظم كي قرن يو إلهي كل خطابه وحي لهذين علم قال الله يرهد علم الأعداد هي علم قال الله يرهد علم الأوفاق علم الأعداد وحلو قد شهده ترين النقان كو الله بصدح أفرشان لح إلى أهل مجرة ترين أنه استعماله سربا كوشرتا سرتا كوشرتا مركز أديك ستو اسم الأعظم كي بقى كاجس ودحبودية اسم الأعظم كي أيها كاجس وبحية وترد كو لبا صدح إنه هاي صنع حساباتك أي يجو حق أولك عن بمن كان سحر ولا ياشيه عالم كمال آني آفينين وآني فرجلين مشرتو وتنابين كي دويدي دين كو الرميي سيد المخلوقات كحيوانات كإلهي وعالم كان إنه قلاء أمي أي أقو استعمالان سحرك حقا صبي وحول بولك عيان حيوانات كهدي بصدها تهي هدي أيدة تهي هدي واتينو أركي إن حيوان كستبا إن أي أديك سنيان سحرك وحي أديك سدان سحرك الأعداد أو تروين كي أوان إن تصدونا سيابها أي أديك سدان عدد ننك مركا أعداد دا يسرت كتر تفهمه فن الدنباتي رؤو مركز إذا أعداد الله استعماله علم الجفرة أي إلهدان علم الجفرة
ayay ilaahdaano acdaadaas wax la kala goynaya wax la isu geynaya wax la kala tuurtuuraya raqam baa ku soo baxaya raqamkaas aad raqam kale ku dareysa code buu noqonaya maxaan ku dhahay lagula hadlo makhluuqan jinka ee la adeegsanayo oo imika waxaad ila fahmaysaan moobila wada haysataan moolimadaas nambaray leeyihiin nambarkaad garacda oo qof baa kaaga soo booday soomaa nambarkaad garacdaba 4423 soomaa cid baa ka soo baxaysa acdaadan marka la isticmaalo waxna la aqriyo haddii alla yidhaahdo waxay ku dhacaysaa maxaan ku dhahdaa satellite iyagu ay leeyihiin ayuu markiiba qabsanayaa dabadeedna markiiba ijaabaad helaysa imika markaa telefoonka garacdo haddaad maraykan la hadasho soo ijaabo dhaqsaa heli mays sidaasoo kaleba acdaada la isticmaalayaa nambarka markaad garaacdo wuxuu ku dhacayaa code buu ku dhacayaa dabadeedna markiiba jawaab degdeg aad helaysaa jawaabta aad heshayba waxay ku tilmaamayaan inay tahay sir ku jirta acdaadan iyo tirooyinka oo raqamka markaad qaabka u isticmaashay waxaa kuu soo baxay jawaabba markiiba kuu soo baxday idan waxaa tahay ruux karaamaysan oo ismul acdamkii isticmaalay ismul acdam alladii laa yuraddu calaa man dacaahu markiiba waa taa lagu ajiibay markaasaad waxaad garaadaad tolanaysaa marka jawaabtu markiiba kuu soo baxdo markiiba waxaad isu qaadanaysaa awliye ilaahay oo la aqbalay arqaamta laguu sheegayna waa arqaam laysla yaqaano sixiroolayaashu qaabkay ula hadlaan saaxiibadood kaasi waa mid marka waxaa la inooga dhigay cilmu lacdaad ama siru lacdaad inuu ku jiro ismun min asmaai illaahi alacdam qofkii isticmaalaana markiiba jawaab degdega uu heli doono waxaa kaloo yidhaahdeen waxaa jira cilmi la yidhaaho cilmu lawfaaq waa cilmi in badan aad ku aragteen qardhaasaha la qoro waa caawa insha allahu tacaala sabuurad aan idinku tusi doono cilmu lawfaaq baa la yidhaa waxa awfaaq loogu bixiyey iyo sirta ku jirtana waxaan idinka soo tusi doonaa sabuuradda insha allah cilmiga saddexaad ee sirta ismullaahi alacdamka lagu helo dariiqooyinka toddobadaaba yidhaahdeen waxaa ku jira cilmu lxuruuf cilmu lxuruuf waa alif ba ta tha jim xuruuftaana sir baa ku jirta ruuxu markuu barto asraarta xuruufta ku jirtana markiiba jawaab uu helaa wuxuuna noqonayaa ruux ismulacdamkii helay oo ku guulaystay jawaab dhaqsaana helaya waxaa kaloo yidhaahdeen cilmiga afraad ee lagu gaadho ismulacdamku waxa weeye cilmu tabaa'ic alarbaca tabaicooyinka afarta ah ninkii barta wuxuu helayaa jawaab dhaqsa ah oo caalam almalakuudka kula mucaamaloodo ama kula itisaalo ama kula xidhiidho tabaa'ic alarbaca wax saasu sii ridan oo macno leh markaan dushiina ku aqriyo macno ma laha laakiin iyaga sir baa ugu jirta waxay leeyihiin dunidan aan joogno makhluuqaadku afar dabeecuun buu mid ka kooban yahay insaankanaad arkaysaana afartaa dabeecuun bay usii kala qaybsamaan wuxuu ku odhanayaa qofkan dabeecaddiisu waa naari ama waa maa'i ama waa hawaa'i ama waa turaabi afartaa mid unbaa tahay afartaa masalo mid unbaa tahay waa ta yidhaahdaan in badan hebel burjigiisu wuu jilicsan yahay iyo hebel burjigiisu wuu adag yahay oo marka sixiroolaha loo tago wax burji la yidhaahbuu marka hore kuu baadhayaa isamkaaguu qaadanayaa isamka hooyadaana wuu qaadanayaa ayaantaad dhalatay haddaad garanayso buu qaadanayaa bishii iyo maalmaha lagu jiro wuu isu geygeynayaa intaasoo magacyo ah ayuu tirooyin u bedelayaa abjadiyaadka aan dhigan doono caawa abjadiyaadka waxaa kaaga soo baxaya markuu sagaal sagaal u tuuro wax sagaal ka yar baa kuu soo baxaya dabadeedna halkaa waxaa ka soo baxaya burjigaagu ma naariba burjigaagu ma maa'iba naari waxaa looga jeedaa ma dabkaa kugu badan ma biyahaa kugu badan ma turaabkaa kugu badan ma hawadaa kugu badan abuurtaada noocee ku badan marka ay baabkaa baadhayaan burjigaaga ay baadhayaan waxay rabaan
نوعا سحر كالغوصة ماينا يكاوغفي عنا كوقبانكرا سيدا ويستعمالي لهايين. ومثلا هدي برشيغاغو ماي نغضو سحر كاغو وحو برشيغي سكايا ماركا لو أديك سيدا سحر كا أما بيالوغو ورابيو أما بيو قريغا لغوغو هروشيو أما سحر كاغو ميل بيا ألاقيو أيو سحر كالغوصة ماي قوي نقونايا. هدي برشيغاغو ترابي نغضو او محام كرا عيد او يوبادانتا هاي دبي عدادو وحالا سمين ايا سحر كالاقو سمين ايا والا آس ايا ها دي برشيغاغو هوائي نغدانا اما شمبر بالاقا اللادين ايا انتا سحر كيلا حيلا اما قيد بالاقا اللادين ايا اما هوادا اللراعين ايا ها دو ناري نغدانا برشيغاغو حيلا قرأي سحر كيها اما دبا اللهوس ديگا ايا اما دبا اللقو قبا ايا اما كيف يدا marka burjigan lagu sheegaya wax kala maahane nooca sixirka aad ku haboontahay lagaaga aarsan karo ee lagu soo fadhiisinaya marka horka burjiga lagu raadinaya marka wuxuu kuleeyahay ruuxu wuxuu awliya ilaahay noqon kara ama ismun min asmaa ilaahi al-a'zam u heli kara marka aqoon u yeesho tabaa'i' al-bashar atabaa'i al-arba'a afarta tabii'u ee bini aadmigu leeyahay wa halkani ma ka midan cilmigan casriga ay raadaan dhigaagu ma eeba dhigaagu ma biiba dhigaagu ma ooba mise eebiiba ay mad walba ay raadaan hadu dhigaagu eeyahay ee waxa saadu nugu shahay waxa saad saas waxa ay raadaan oo kale ayaa arqaamtan iyo waxan waxa lagu soo saara burjigaaga la ogaanay waxa in kaasay simayaan cilmiga shanaad ay raadeen waxa la noqda nin yaqaana ismullaahi al-a'zam وحويان بينان علم الكواكب والأفلاك وعلمي كساب سنا حدقه حدقه أنا لقف عليا حدقه أنا وحلوحدا حدقه أنا هولب بدن لقو إيجا ومزح الباء هداترا مزهرا هداترا هذا ما شمسا ما قمر با كويوغا ساو حلو إيجيا نوع بالبرانا يالو استعماله oo sadaqad loo bixiyo oo dhig loo daadiyo oo wax loo shido waxyaalaha la sameeynaayo buquraad loo shido ayay sameeyaan dadna waxay leeyeen burjiga maxanta waxaan isticmaalaya kowkabkii hebel ba maanta aan adeegsanaya waxaana jira codes iyo nambaro ama ha ahaato xarfo ama ha ahaato aadaad loo isticmaalo oo burjiga ama aan dhidiga أما فلقا لو أديك سدو مركا وحلا وكاكبا وحكا لو إيرا هذان علمي قد لحاد علم النجوم حدقها أي هذي يشير لقفا لي أيو هدو نحسي وطو إيا بلايو إيا هدو سعدي وطو إيا وحي اللمي ذا نكي برتا وحو نقونا يا نين أولي ذا كمي ذا هو اسم الأعظم كي برتي باي أورانا يان midda ugu halisaysan waa midan toddobaad 10-10 soo socdana waqti badan inaga qaadan doonta waa cilmul asmaa'i warruqa wa da'awat wa cilmi la barto oo la yiraahdo ilaahay baa lagu la itisaala asmaa' la barto oo la akhriyo oo dabadeedna ay soo xadirayaan ilaa iyo malakul jibriil ilaa mikaail ilaa israfiil baa soo xadiraya ilaa malaki maxaan ku raada naarta shidayay مالك أيا إيمان أيا مركا أسماء ذا إيو دعوات كان لا أقريو وإنو عن وحبا إنو كتل مامي دونا وحانا كمي ذا دعا ذا إيه هذان جلجلوتي ذا إيه برهتي ذا هو يوغا سا كمي ذا دعوين كان لا أقريو وأي ليهين للكا قرير يبهاشا مركا ذا أقريدو وصدي للربا ذو استعماتو برهتيهم برهتيهم كريرين كريرين تطليهم تطلي طوران طوران وحبا أقريا وحا سوى أسماء الله الحسنى بيك أوران هيان والله يا بيسو مركا أدهوس وصي قشنا وحيك أوران هيان وأسماء دي إلهي ويان ولقص أوروري وعبري ويان لغة العبري بيك قرينيهين وهذا ترى مركا برهتيهم وحول لما عنا يهي وحول لما عنا يهي عزيز بيك أدغانت وهذا العزيز العزيز كو العليا كور ما يم ما يلقى عمر ربا برهتيهم بال الربا ترى كرامة له وإلهي سرتيسة صوبان ديك دونت بوك أوران هيان way ma wad fahamtay soomaa marka waxay yiraahdeen
هداد دوني سو إناد أولياء إلهي نقطو هداد ربطو إناد اسم الأعظم كبرتو هداد ربطو إناد مركب قبول هشو وحالغا رباتو دبدا ودو مدؤون إناد إلهي أصومرتو تدبدا ودو إناد مدؤون إلهي أصومرتو سياد النقطو ننكراميسين وقفك دون الدليا قفك دون تمحان كورا دواليا قفك دون قفك لاتش علي سينيا هداد ربطو ننساس نقطو أو وحيسا مركبا لا أركو عد عيدا النقطو اسمع أدم برو مركا خلقي بنا آدمي دمان تودوحا لقول لاليا ثريا ذا إيه حدقها سم بيكدر سوقيا وحدقيه بالمانتا ميو صوبح عاوي ميو صوبحي كيك العاوي مجوغا وحا سم بالغشا كينيا مركا علمي قن سحر كوران ما يان وعلمي وحلقو سحره وعلمي لقود خساسين ايو او هل أدلك على شجرة الخلد وملك لا يبلى ايا سيدي ذا وقد حموقان ايسا وعلمي إبليسي او شحدي سيئي اساس كيس إبليس بالي وون ايقانا المني بآدن سيدا اللوت دغو لا تغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بالله الغرور شوف هذا ما قاع إلهي سي الغرور وخيام بدنه خيام بدنه إن بدنه هذا بس حر ولا يالأ علمي قاس وحيقوها يستان علمي أولياء لقول نقضه وحورنا يا كتاب كأنك سوق ورواصف حد الصدحات كتاب كلا يراه هذا أدي الله كديكو تسهيل الماء وحوحو بحيي كتابك مقعيس وصوة وحو ليه مركز صفحة سدد حادبة عشر كانان كو أقريا وكيالا وعلى هذا العلوم منبع أصول الحكم بالي منبع أصول الحكمة يا كتابك أنكسو قرر ليلا وهذا وعلى هذا العلوم علمي كانان كوشي قيت الضبضة مدار التصريف بسر الخالق في المخلوقات وفي رسك المدى شركة كتيرة سرت إلى هاي الدنيا بكم معموله الدنيا بفرتها تكوريتشين إيسا إلهي يربع نقونا إيسا الدنيا سافرتها كوريتش سرت إلهي بتكدب قيل إيسا إلهي بعد لم معموله إيسا وعلى هذا العلوم علمي قاتو الدوضع أهداد براتو مدار تصريف بسر الخالق في المخلوقات صفحة صدحات ككتابك وقد أطلقوا عليها علم سيمياء ضدك قاركود نما علمي كان عن كوشي يجيات الضبضاء وحي رهضان علم السيمياء علم السيمياء هديئات كأكتو منجد كالسيمياء لغدا أف عربي رسمي وحاو كن قنيا السحر وي لقد في عربي امرك الله معنيين يا سيميا لكن نين كان قري كتاب كان مخو كوغو معني وحي كل قبياناي اوغو ييران علمي انان كو شيغيو اي تدبد مساله ميد اودونا علم سيميا با ليرا علم كلمدني وا كلمد عربي ودي اصل عربي وما اهب اسغ اورنيا لكن وا كلمه عربيه كسو بيرتي لوقوينكا كله كسو غشاي وحاناي او دغنتا شيميا او معناه وانا كلمه عبرانيه كلمه عبرانيه ويان معناه دنا وحويه اسم الله تعالى كلمه دي عربي اهان لو استعمالي السحر ايا اسغو وحي نوغو قلبي او وي نوغو شيغي سيمياء إن يتهي اسم الله كلمة وحى لقوض أبوري اسم الله بع لقوض ومنبع أصول الحكمة حكمة آيات كي يجلس صفحة دي صدحات مركو بومبونين أيوه وعلم جن وآد وجوه رم أيوه إنه دبن ككسوج لينا وربه وحورنا يا إسلا صفحة دا صدحات منبع أصول الحكمة وقد ألف في هذا العلوم السبعة خلق لا يحسون وحاقل إنك يتواد إصدري علمي أنت الضبضاء
خلقي أن لكوبي كرين انت ردودة وحوالي بكوت المامية كتبت أغسدتا إلان ديرها أبو كوت المامية ومن أحسن ما صنف في ذلك علمي قنت الضبضة كورما علم كتبت اللقاء اللي في وحا أغسدتا كتابك اللي لهذا شمس المعارف وحا أغسدتا بولي كتابك اللي لهذا شمس المعارف الكبرى وحانا إسكاله لقب كوسين أيوه للإمام الكبير الحكيم الشهير وحاقري نن إمام أهؤاد أوين أو حكمة بدن أو عان أولي راهدو أبو العباس أحمد بن علي البوني البوني أيا إسكالي وحونا دنتي لحب قول يلا بي يلا باتنكي لحب قول يلا بي يلا باتنكي أيو ننكاسو دنتي بوري هدي إمكا أد جوجل كغشو او اد ويديسو قائمه كتب السحر وحاد ايش شيكتا ليس اي سو صار كتبت السحر كا لغا برتا دا تيرهدو و هو كو سو قوريا كتابكا ايو كتب كلو فربدان قائمه كتب السحر دا تيرهدو جوجل كا كا جوابيا او كو شيغيا وانا كتبتا اوغو سيدته بو كليهي علميغا اولييدا لغو نوقدو اي اسرارتا لغو هيلو كو يعني كو غارسينيا وحا كمد شمس المعارف الكبرى ايا كمد بو كليه انت هدي ان كغدبو